إتي زيروغ أوان دراسي سيدني شيلدن ترجمي تكي جبر مريم معرف حمشتم دنقل ودينو أزنبرا جامارك يقصول زلو سندل سلز نبره تأثرنا وقن مخارسينن قوتا تيولا نبرا كونو تأمر أنون تبو سلزي نبره أكالاتن يقوت أترا أي نبران جنافرا قراب قتسنا جالقما أشقرن بفلاي سيسر تريزا اتحاد إداء ورق مسكال حيزو سلز نبره كتكالخل أي كالتن كل زنبره خونتات كبيدوان بزح تشقرام نساتن كاب حدا فولي أكايدان من نبابرون زلو قدام ناب كالق بفتصوم زي الرخب هيوتين تتسنبيرن أنفت قوزو أي فلتان محبر كومباسيون كارتي بلنن دارقا تعميتنين زقو عزانيرن اتنا عمتات زكالا خللن زنبره نويح مندق يلن زنبره ناماراتي نتي شقرن مكران مبداهيم بتي سراويت منغستي حزوان بزدما قداي اراويت مرور كيكونا فريحن من قدن يغتسلام ولا حدا زعقوبن سبيخون قبر سناي محبر اي رخبان زعبين حق قدام قديفن كيف توا قص نقص انا ترأيا يزراربا نيرن كابت قدام سوطا نحيدت جيزي سيستر تريزا سيستر غراسيلان سيستر ميغانن حق اخبيرن دننيلن زخرا نيرن انت سيسر لوچا قنا ابتي قدامن كلايا عين ناتمتت كتزراربن جميرا حق حيش سقيلكا دنن مبال مزز نبرو خونتات اكيدنيو اتم الزراب كونه متممات قن سلزيلو مدعو بزحت شقرا دمتن بعداوي ازنن دما حدش قالات زسم زلو مثلا لوچا بتتقبروز نبرت نتفتف كم مرحيتنين تقبيلن نساون حانتي ايفلت انين الى سلا اتقمتن تأززنن تمرحن نبرت نوحتو قعيزن اب حدا بوتا خعرفا كوف مسبلا انا سميلي چاي بال الى سما بمنقر نساتنون اسماتن كنقرأ حتتتن نجزيو تحفافيرن سقسق بهلام دحرقن اتا كاب كلنزن اسد سيستر انا سيستر ميغان بهال الى جمرت لن بدحريا تتبابعا اتا تصبقت السيسترون انا دما سيستر غراسيلا بهال بلتن بعد ما زعبيت سيستر تريزا قن ولا حنت خيبلت سقبلت نساتنون كنوتا تاريئن اي شقران لوچا نخلن بب حدا ختعزبن دحر مصنح بلبا مساكين كاب سفرن زوصا قويتي مسلا بزيبا ولا حنت خبراي كلانين ارمت الرش انتين كخونا انا من قدينا بسويسرلانديو اب حسب تحيلازن بلد ولا حنت يفتح سلزي ترأيا بعلاني فلتا لا عقميو نخت قدفن دمدمت بدحر إلوچا نت خبابي نمصنا اب حدا كوجت وصيا كبابي معدوت نبحنتي بمعدوت الرئز نبرت عد زقتو مقد اقار سلزرأيت قويلا تمتت دس لزبلا في الشخشخيلا حجي صبو اقات امرخيبا لخو نزع عدل كتقاملو كخلالني تنكل مهازت نابوت صوتات مليسا نسيستر غراسيلان نسيستر ميغانن ببترات اميتا انا نسيستر تريزان بأدمي زعبنا سلزخونا كابزا ابتقانا زل عدي زبلا امقب خنا متصن كيدينا نسخات قنقن كي تدخما ابز صنحنا بلتن نتا ورق مسكل سيستر تريزا كاب ايدا خمزي تفليا فليتا كتدهللا بمحلان سيستر تريزا ناسا 3 عمتات اب قدام كتنبرن كلا بجيكا تأزاز اناتي يورس تأزاز كال سبري ان سميعنا يتفلتن حجيقن كل حلافنت اب تحتزا حدا سيستر سلزا اتو دنقرقر بلام ابلبا ولا حنت تنكل سلزي بلاقن سيستر لوچا اكزيابير كتحقزنان كتمرحنان زل اخا سبيا قويتايو اوشتا خوينو ززار بازلو سلزي قدام من دفيا بسلام كبتس حنت دا خوينة تأزازات اخسم معلني إلا سلزا امنت ممرحو لوچا غتخبر كم زلوا وسنت بتلوچا زمصاتو حساب دحر مسماع سيستر تريزا نتا ورق مسقل حيزات تتبقست قلقل حيزن تحت وردام نابت عدز وسد مقد اقار حيزن قعزن كتسلام مدبخ سمرلا استقاربت لوچا بلبا صبو دقيم ورق حيزا خمز هادمكو رئيزو مسكر سباي كلوني
إلى حماق بمحساب ما أنت حلفت من قدي كير إيوان كاب كند مسمر تألين درز ما قد حيزن نوح تقو عزام نلوچا دقيم تريف وازلو كم يابيلا نتاورك مسكال أب إيرا كم اتأتوات رايم تسمو زبالس لزنبره منتي ليادو خادم زبل حساب متسام دحر جن برحوق من كسق السبات سلزرقات ويلا أب عين سبات كتأتون تخيلها بزبل من قد قتلت نبتعد خاتوا كربا رحكت مسترفن أما قدي حد عب جندي ودي قدس أنحن أما كرا رسل زنبرة كحلفان تدا أخوينن نتو جندي كالي أسل زنبرن تحقاقيزن حفنا بلون كلوا بين كم زنبرة زي استبحلالو حد سبعي نبعتن كربيلو بروخات دناقل كمي وإلكن سمي غونزاليز ميغولي بال كاب قدام تباريركن كم زوات ساخن سمينا أزينا حزينا أجوخن إجزابير مساخن الله حجز انت رأدلي خندما كحجزك نخيله بمبال تلالين اتسب أي نوحين كتين كوينو ترئيتو لواه أزرارب ودما رقز بلا نيروم لوچا نتحسباتو زنبرت ورك مسكال حيسكا مطفاء زبل مدبا انكفات سلزقات امو حرقت ولحنت قبر ملسي كيابت انا ديلا سقبلت دحرقن من البات نتصبغيك خون سلزخل نبرب حيك غيرون لني إلا ترقاقات أملاخي مسجن نحناون أبزت سموا برخا نعغم بمركبنا حقوساتنا مغنياتو تشجيرنا إنا تسانيحنا درو فليتكم وخمزل لهم نحنا كابت تمال ليتي بسراويت من قسمت قاعد زوردو أبتغا ختما أفيلا زركب قدام بزي زبلا عن ستة ناوتينا نقول لنتن بتصوتنا دناقل كسرات إيوانن كلو نحنا قنا هديمنا نبز متينا غونزاليز بمحزان وسمعنا أنا كمان كابتي أب جنرو زركب بيت غرساني متيه نلقى إسراء عمتها أو تقميته يخون مبرك المتمالي لك كم زنا أخن زقات أماكن نبوتانا ونسلز ورورو هديمة حجر ما إجزابير ندكو زحزلنا نجري اللوا بزحة تشنقة بمبال الرجاء بتصمونا خصم أو دحر مصنح لوتشا اتموتادرات جنا يهادنونا يمزلو سلز خاب سبانيان وتصلو حتير ما قد انتي تحبرنا سيستر ازيت ساقا ما يكونن انا زكالن لك حق زكني املخ فقاد خويني والرخيبنا نابتن كلتا بتصوت كنا خيدمو انتي كم زحايش نمكر دحر قوزو حموش دقايق ابتبع الميغان زنبر وبتصهم ما انتقر كيبلن كتلالين سلز نبره لوتشا غلط فيلا ابوي غونزاليز يبهالو نلقلي إسرع عمد كمانا أبي تغرسيان أقلقلت كوبوتسون هو أبويم كلمة مالقن لك كم زناتنا تسقم سلزوردهم حدي ممتيوم أملاخ ردعاني لولي إخولنا نودو ما تراخيبنا اتخونتات نتندنا قل أبستفلالي كونتا أمرو شممن غراسي لا حفيرا دنن كتب لنكلا ميغان دما قوة بلا بمتمات كتتصنعهم فتنت اتهم قاشا نخلن ببحاد دحر متمات وتهدرات منقستي يدول يخون كمزلو فلوتي سلازي ازلابيس كنو ازلخن كداون تقدام بمغيار تراسب كتمسلا لكن كابي امتينا خدان كنكير ميغان حتتت قوالي بيزي اي تتشنغي نابت ختما منخيت تلبسو خداون تخننا دينا املاخ دماغ بناي بيت حسابات سلستردادو بغندو قودنا بيلوم نوشت ختما اتو اوانو سبز ارفولو دحر قطر سلز نبره بزيكا بيت مقبن مستن كالق دكوانات كلو تعاتيو نبره اتزي لمدعو كابتبارات زوات سلز نبره عوز بلا موزيكا ازن ناتممن سيستر تريزا رأسا كتنقنق سلز رأيوا بت موزيكا استقرمت مسيلوم از موزيكا اواناون بمن اسيات تفتاون كوينو روك اند رول دما يبال بلوا نسات فولتون تبلون سلزي نبرا كمزا زي سماعتهم سقيلا مقدا قتلت أبارات زنبرو أماويل يخونو أساسيتي تقريمهم يتموتون اتندنا قلون بتغط عزي بلو أكدادنا دك نسيو تقريما سسريغان يتمتأم بفلاي سيستر تريزا أزيا سنبدت كي تفلت آدما اوي دارقا عرقان نزلوين بمبال نفلما جيزي أفاوتي تزاربت اتخبت بارات زوات زنبر الدس زي بالجنا مستن شغاران عقلنا تببلن نتبارات حليفا مسكدا حدا أبكسادو كند جزء زخون ورق سنسلت زأسرن مش نفسوز طبقة كداون تزلبسه قلبوت ودن قف بلن أتمام تقود الزيبل سلز نبره تشعريرن دنن بلام والحن سل زيبلنجن مجدن كتسلام
ሜጋን ሓደ ዝመሰጣ ነገር ስለ ዝረአየት ፈዚዛ ደው በለት እንታይ ርኢ ክዳ ደው ኢልኪ ጋሻ ሰብኣይ መልስ ኢሎም ሓተትዋ ንሳ ግን ከይመለሰት ንብፆታ ከተርክብ ዘብዘብ በለት ሜጋን ሓንቲ ህፃን ዝሓቆፈታ ደርአያ ደው ኢላ ነይራ ንሳ ክንዲዛ ህፃን ከለያ ናብ መናበይ ዝኽታማት ኣትያም ክሳብ ገዳም ተኣቱ ድማ ኣብኡ ዓብያ ኣብ መንገደን ኣብ ሓደ ክፉት ኣዳራሽ ምርኢት ሲነማ ይረአ ነበረ ኣርእስታ ፊልም ሰለስተ ፍቑራት ትብል ኮይና ከይተፈለጠን ናብቲ ምርኢት ገፀን ምስ መለሳ ሓደ ካብ ሕምብርቱን ላዕሊ ዕርቃኑ ዝነበረ ወዲ ንሓንቲ ጽብቕቲ ወይዘሪት ክስእማን ከሎ ተዓዘባ ሲስተር ተሬዛ ተገሪማ ንምንታይ ማለት ጥራሕ ነብሶም ይኾኑ እዚ ስራሕ ሰይጣን እዩ ክትብልን ከላ እቶም ሰብኣይ ድማ ተቕብል ኣቢሎም ሓቂኺ ኣዝዩ ጉስሩጥ ስራሕ እዩ ንምንታይ ከም ዝኣመሰለ ነገር ኣብ ኣብያተ ሲኔማ ኸርእዩ ይፈቕድሎም ኣይርዳእንን እዩ ብሃይማኖት እውን ውጉዝ እዩ ሎሚ ግን ኩሉ ሕጊ ኣምላኽ ተጣሒሱ ኣብ ፈቐዶ ጎደና ክገብሮ ሕንኽ ኣይብሉን ዳርጋ ናብ እንስሳታት እዮም ተቐይሮም ዘለዉ ርእቶኦም ወሳበሎም ዳግማይ ነቲ ምርኢት ክሪኦ ስለ ዘይደለያ ቅልጥፍ ቅልጥፍ ኢለን ሓለፈኦም ንሳተን ኩሉ ነገራት ስለ ዝሓደሰን ኣብ መንገደን ገለ ነገር እንተደኣ ተዓዚበን ንኽሪኣ ደው ብምባሌን ብጉያ ተመሊሰን ጉዕዘን ዝቕፅላ ነይረን ክዳውንቲ ደቂ ኣንስትዮ ጥራይ ዝሽየጠሉ ድኳን ምስ በፅሑ ኣቦይ ጎንዛለስ ደው ኣበልዎን ኣጋጣሚ እቲ ድኳን ተዓፅዩ ስለ ዝነበረ እፁው ዝብል ምልክት ነበሮም ገጾም ናብአን መሊሶም ኣብዚ ጽንሓኒ በልዎን ኩርናዕ ተጠውዮም ክሳብ ዝስወሩ ኣርባዕትአን ብዓይንና ሰኒኦም ብልበን ናበዮም ዝኸዱ ዘለዉ እንተዘይተመሊሶም ከ እንታይ ኢና ክንከውን እናበላ ንሓድሕደን ተጠማሚተን ኣብ ሓሳብ ኣተዋ ድሕሪ ኣስታት ፍርቂ ሰዓት ማዕጾ ናይቲ መሸጣ ክዳውንቲ ብውሽጢ ክኽፈት ሰምዓ እቲ ንገጾም ሸፊኑ ዝነበረ ጨርቂ ኣልየሞ ስለ ዝነበሩ ካብ ኣቦ ኣያ ክትብሎም ዝቐልል ማእከላይ ዕድመ ዘለዎ ሰብ ኮይኖም ረኸብኦም ኣብቲ ኣፍ ደገ ኮይኑ ድማ ቀልጥፋ እተዋ በለን ምስ ኣተዋ ነቲ ድኳን ብውሽጢ ዓፀዎ ወላ ሓደ ካልእ ሰብ ስለ ዘይነበረ ከመይን በየን ደኣ ኣቲኻ መፍትሕ ካበይ ረኺብካ ሉቻ ተገሪማ ሓተተቶም ካልኦት ግን ደንፂወን ቀባሕባሕን ዝብላ ዝነበራ ኣብ ልዕልቲ ሰብኣይ ፍርሒ ትብሎ ክብሪ ማለት ዝተደናገረ ዓይነት ኣቀራርባ ክህልወን ጀመረ እቲ ድኳን ርእየንኦ ዘይፈልጣ ዓይነታት ክዳውንቲ ዝሓዘ ዕሙር ኮይኑ ሻርባታት ጃኬታት ጫማታት ቦርሳታት ወዘተ ዝሓዘ እዩ ዓቕን ክንርኢኽን ዝመረፅክንኦ ክዳን ይኹን ጫማ ቅልጥፍ ኢልክን ተኸደና ካብ ሰዓት 2 ንድሓር ድኳናት ክኽፈት ስለ ዝጅምር ጎደና ብሰባት ምልእ ክብል ክጅምር እዩ ስለዚ ሰባት ከይረኣየናን ከለዉ ካብዚ ከተማ ቀልጢፍና ክንስወር ኣለና ምእንቲ ንፖሊስ ከይሕብሩልና ማለት እየ ተማሕፀንን ሰለስቲአን እንታይ ክመርፃ ከም ዘለወን ድንግርግር ክብለን እንከሎ ሉቻ ግን ነቲ ናፊቓቶ ዝነበረት ክዳውንቲ ሪኣ ተመስገን ድሕሪ ክንደይ ከም ንቡር ደስ ዝብለን ክዳን ክኽደን በቂየ በለት ኣብ ልዕሊ ሰለፋ ዝበፅሕ ሓፂር ብሊሰን ቡት ዓይነት ጫማ መሪፃ ድማ ወሰደት እተን ሰለስተ ደናግል ግን ንኽመርፃ ነዊሕ ወሰደለን ድሕር ግን ግራሴላ ነዊሕ ጻዕዳ ቀሚሽ ጎልፎን ሰንደል ጫማን ክትመርፅ እንከላ ሜጋን ድማ ሓደ ኣብ ትሕቲ ብርካ ዝበፅሕ ሰማያዊ ሕብሪ ቀሚሽን ትሕት ዝበለ ጫማን መሪፃ ወሰደት ካብ ኩለን ንኽትመርፅ ተሸገረት ሲስተር ተሬዛያ ኣብቲ ድኳን ብዙሕ ዓይነት ክዳውንቲ እኳ እንተነበረ ንዓ ዝኸውን ክትመርፅ ተጸገመት ኣብ መወዳእታ ነዊሕ ኳሌታ ዘለዎ ቅዲ ቀደም ዝኾነ ክዳን መሪፃ ወሰደት ዝመረፀቶ ጫማ እውን ነቲ ናይ ገዳም ዝመስል ረቂቕ ሰንደሊ ነይሩ ቅድሚ ሕጂ ገይረንኦ ዘይፈልጣ ነገር ዕረዕረ እናጣዕመን ፊት ንፊት ብምዃን ክዳውንተን ቀያይራ ጎንዛሌስ ኣብቲ ኣብ ድሕሪት ዘሎ መኻዚኖ ኮይኑ ብነቓዕ ዕርቃነን ይዕዘብ እዚኣ ጽብቕቲ እዚኣ ድማ ከምዚ እናበለ ምስ ነፍሱ ይማጎትን ንየነይትን ጾታዊ ርክብ ክመርፅ ከም ዘሎ ይሓስብን ነበረ ንሱ ገና ንእሽተይ ወዲ 10 ዓመት እንከሎ እዩ ንስንቅን ምድንጋርን ከም ሞያ ተታሒዝዎም ፀጉሩ ብተፈጥሩ እኽሉል ዝበለን ምልኩዕን ሰብኣይ ኮይኑ እቲ ዝፍጽሞ ተግባራት ስርቂ ዝተፈላለዩ ማለት ካብ ጁባ ዝተዳህለሉ ሰባት ካብ ድኳናት ካብ ቤት መቕደስ ንብረት ሰሪዕካ ምስዋርን እዩ ነቲ ስርቅን ምድንጋርን ናተይሉ ስለ ዝሓዞ ናብ ፈቐዶ ዓዲ ኮለል ብምባል ክሳብ ዓበይቲ ነገራት ኣብ ምስራቅ ተዋፊሩ ዝርከብ ዕሉል ሰራቕ እዩ ናብ ቤተ ክርስቲያናትን ኣድባራትን ብምኻድ ከም ጥዑይን መሕደሪ ሰኣነን ጋሻን ተመሲሉ ይቐርብ
እቶም ካህናት ከም ዝዳህለሉ ምስ ኣረጋገጸ ናብቲ ክቡር ንብረት ቤተ ክርስቲያን ዝርከበሉ ክፍልታት ኣትዩ ይሰርቕ ሓደ መዓልቲ ከም ኣመሉ ከም ለማኒ ተመሲሉ መሲኒ ኣሕድሩኒ በሎም ለይቲ ምስኮነ ናብቲ ክቡር ንብረት ዝርከበሉ ብምእታው ዝርፍ ኣቢሉ ብጸልማት ሃዲሙ ተሰወረ ዓቃቢ ንብረት ንጎ ምስ ተስኡ ማዕጾ እንተኸፈቱ ንብረት ተወሲዱ ጸንሖም እቲ ኣሕድሩን ዝበሎም ጋሻ ከይዱ ስለ ጸንሖም ንሱ ከም ሰረቆ ኣስተብሃሉ ትማል እውን ኣብ ጥቓ ከተማ ኣቪላ ካብ እትርከብ በጃር ዝተባሃለት ዓዲ ገበን ፈጺሙ ከመልጥዩ ነዘን ደናግል ረኺብዎን ንሱ ከም ኣመሉ ከደናግር ኢሉ ኮለን እናበለን ከሎ ምስቶም ዓቃቢ ንብረት ናይታ ቅድሚ ሕጂ ዘረፋ ቤተ ክርስቲያን ፊት ንፊት ተራኸበ ኣባ ስለ ዘለለይዎ ሒዞም ናብ ፖሊስ ከረክብዎ ብምባል ኣውደቕዎም ጨካን ጎንዛለስ ዘለዎ ሓይል ተጠቒሙ ገልበጦም በቲ ኣብ ጥቑ ዝነበረ እምኒ ርእሶም ሃሪሙ ተሰወረ ድሮቲ ኣብ ልዕሊ ኣባ ዝፈጸሞ ወንጀል ኣብ ሓደ ቤት መስተ እናሰተየን ከሎ ወታደራት መንግስቲ ንገዳም ኣፊላ ኣትዮም ከም ዘራሰዩን 4 ደናግል ድማ ሃዲመን ከም ዝጠፍኣን ወረ ሰሚዑ ስለ ዝነበረ እተን ዝጠፍኣ ደናግል እዚአን ምዃነን ካብ ኩነታተን ኣስተብሃለ ሕጂ ድማ ነቲ ምድንጋሩ ንምቕጻል ነዘን ደናግል ኣብ ኢዱ ኣእትይወን ኣሎ በተነቓዕ ኣስሊኹ ዕርቃንን ይዕዘብ ኮሎኔል ኣኮኳን ብጾቱን ይሃድንዎን ከም ዘለው ስለ ዝፈለጠ ነዚ ኣጋጣሚ ኣብ ረብሕኡ ንምውኣልዩ ላዕልን ታሕትን ዝብል ዘሎም ድላዩ ምስ ተጠቕመለን ንኮሎኔል ኣኮኳ ረኪቡ መክሓሓሲ ገበኑ ክኾነኦ ሓለነ ሉችያ ድሌታ ስለ ዝነበረ ቀዲማ ተንያ ተኸዳዲና ወዲኣ እቲ ዝለበሰቶ ክዳን ብዓይኒ ካልኦት ደናግል ክረአን ከሎ ዳርጋ ጥራሕ ዕርቃና ከም ዘላዩ ድሕሪ ቁሩብ ንሳተን እውን ተኸዳኒነን ምስ ወድኣ ፍሽኽ ኢላ ብጣዕሚ ጽቡቓት ወይዘራዝር መሲልና ሓደ ኳ ደናግል ምዃንና ክጥርጥር ዝኽእል የለን እዚ ዘመናዊ ሻርባ ኣብ ክሳድክን እንተትለብሶ እሞ እተን ምሳኻትክን ዝዓብያን ዝፈልጣኽን ደናግል ከማን ይጋግያኸን ንጎንዛልስ ካብ ኩለን ስሒባቶ ኣብ ዓይኑ ዝኣተወት ግራሴላ ስለ ዝነበረት ከም ቀዳመይቲ ዕላምኡ ወሰዳ እቲ ለቢሳቶ ዝነበረት ክዳን ኣዝዩ ለዊጥዋ ካብተን ቅድሚ ሕጂ ዝፈልጠን ዝተፈላለያ ደቂ ኣንስትዮ ዝጸበቐት ኮይና ተራእየቶም ከማ ዓይነት ጓል ኣንስተይቲ ኣጋጢማቶ ይትፈልጥን ብልቡ ድማ እዚ ዝመስል መልክዕ ሒዛስ ሙሉእ ዕድሚኣ ኣብ ገዳም ከተሕልፎ ወሲና ገረሞም ኩለን ለቢሰን ምስ ወድኣ ናብቲ ዘለውኦ መጺኡ ክሳብ ሕጂ መግቢ ስለ ዘይጠዓምክን ጠሚኽን ትኾነ ኢኽን ስለዚ ንስኻትክን ናብቲ ኣብ ቅድሜና ዘሎ ቤት ቁርሲ ኸድክን ኣብኡ ጽንሓና ኣነን ሲስተር ግራሴላን ድማ ናብ ቤተ ክርስቲያን ብምኻድ ኣብ ገዳም ዘጋጠመና ሽግር ነጊርና ገንዘብ ክቡና ክነሓቶም ኢና በለን ዝብልኦ ስለ ዘይነበረን ዋላ ሓንቲ ከይመለሳሉ ስቕ በላ ንሱ ግን ዘረብኡ ብምቕጻል ንስኻትክን በዚ ብድሕሪት ዘሎ ማዕጾ ቢል ክንውፃ ኣነን ሲስተር ግራሴላን ድማ በዚ ቅድሚት ክንወፅ ኢና ድሮ ኣገልጋሊ ቤተ ክርስቲያን እዩ ኢለን ስለ ዝኣመንኦ በቲ ዝመጽኦ ሓሳባት ተሰማሚአን ሰለስቲአን ተታሒዘን ብድሕሪት ዘሎ ማዕጾ ኣቢለን ወፃ እቲ ማዕጾ ገም ሚሉ ተዓጽወ ሓሳቡ ዝሰመረሉ ጎንዛለስ ሲስተር ግራሴላ በይና ተረፈትሉ ዘዘው ምስ ኣብዝሓ ሲስተር ግራሴላ ኩነታቱ ደስ ስለ ዘይበላ ናብቲ ዝበልከያ ቤተ ክርስቲያን በል ንኺድ በለቶም ጎንዛለስ እንታይ ክምዝ ከም ዘለዎ ድሕሪ ምሕሳብ ሓንሳብ ንጽናሕ ሓለፍቲ ቤተ ክርስቲያን ሰዓት 2 እዮም ዝኣትዉ ብምባል ንኽጸንሑ ኣእመና ስምዒቱ ጥርዚ ስለ ዝበጽሐ ናብቲ ዘላቱ ቀሪቡ ኣዝዩ ክጽብቕቲ ኢኺ ብምባል ክጠባብራ ጀመረ ግራሴላ ዘይተጸብየቶ ስለ ዝነበረ ገሪምዋ እንታይ በልካ ድሕሪ ምባል እቲ ሙስልያ ዘራርብኡ ኣሰንቢድዋ ክትበኪ ጀመረት ልስልስ ኢሉ ኩሉ ዝከኣለን ዘበለ ክሕግዘኬ ብምባል በጃኺ ኢሉ ክሓባብለ ጀመረ ናብ ነብሪ ዝተቐየረት ግራሴላ ፍንትት ኢላ ርሕቐት ከምዘይትገብረሉ ስለ ዝተረድአ ድማ ሓይሊ ክጥቀም ጀመረ ኖ ብፍጹም ኣይከውን እዩ ድንግል ኣይትራኽሰኒ ተቓለሰቶም ዘለዎ ሓይሊ ተጠቒማ ብእግራ ደፊኣ ንድሕሪት ገምጠለቶም ከይተዓወተ ዝተረፈ ጎንዛለስ ስለ ዝሓረቐ ብሓያል ጽፍዒት ኣላደዳ ጽፍዒት ስለ ዝበርትዓ ሰንደልደል ኢላ ንድሕሪት ወደቐት ኣብቲ ወዲቓቶ ዝነበረት ኮይና ድማ ኣተዓባቢኣ ዘኪራ ንድሕሪት ተመልሰት እቲ ዘይርግእ እዋን
ደራሲ ሲድኒ ሼልደን፣ ትርጓሚ ትክኤ ገብረ ማርያም። ምዕራፍ 5 ኣብዚ ይዛዘም ኣብ ዝቕጽል ክፋል ምዕራፍ 6 ክቐርብ እዩ።